خود امام حسین کسل چنگتان لمقتل کنیانو صربت مصائب کنیانو محرم چکشیگا جناب سکینہ علیہ السلام امام حسین سر مبارک met pirgobon piçan pulal heblo امام حسین ارگوبون پوران بر پولز دملو سکینس کسل مولنوک دی سر مبارک met pirgobon پیانوک نغال آواشی سرلو شیعتی ما ان شربتم ماء عذب فاذكروني لنی شیعان نامی سنکن تزگرامو چی کتوتونا نا حسین ایتو بس نا حسین من تغز بلنجو او سمعتم بغریب او شهید فاندبونی نامی سنکن تعمل سچه چیچک شهید سونسو زره چور نامی سنمال سچه غریب و مظلوم سونسه چورنا نا حسین من تغز بلند بز زره دیون لدران سقپا پتا مشاین سوک حسینی تو بچو کرن مظلومان عالمی تو بسین ذکر حسین ذکر مظلومان عالمین مو دران کا پتا مشادو لہذا ازاداران ابی عبداللہ یا للمصیبہ چنارک مصیبت کربلا حصہ نیسیوت پندے حصہ چک پو عاشورات سقپا عاشورات سقپا امام حسین اصحابی وظیفو کامل سن اما دیر ابن شدید میت پی وظیفو علی ابن الحسین امام سجاد جیمی کا زینب اولیاء جیمی کا ام کلثوم جیمی کا یا للمصیبہ اما دی حصہ پو حصہ پو بسان شدید یوت یا اللہ یا للمصیبہ چنارک زینب با صبر ان می فستیگن ما کربلا امام حسین مصیبتون گاما مگلم لتون یا اللہ زینبی مگلم لکربلا خود امام حسین نجدا چچو علی اکبر و ابو الفضل العباس و اصحاب و انصار کن گامنا جدا چه مصیبت پو مگلم لتون زینب اما دیانا زینب پولا درر گب نچی تونگید حسین فیاق پیر سخ مرگو بو پو دفن مچا جق مسون کفانی بدل لکربلائی بیاموگونے قتل گائی کیوت پو زینبی مگلم لتونگید یا اللہ زینبی مگلم لیاچی تونگید امام حسین سخ مرگو بن کن قتل گائے مل سے کرتا انہی کامی غطان سے تھک بیت پاؤ سر مبارک کو بدن پو نجدا بس نیزی کتوافی مو سر مبارک حسین سری پریکوی کا شخص ابن زیادیس مبارک داندان کنی کا برکت انگنی اس پر سے ہو زینب لی مگلم لتو یا اللہ یا للمصیبہ اترا پلا یتیمان کنی کفیل کسن زینب مام وقتی کی قتل گاز گزر شانا زینب ندر پو امام سجاد اردون پی کفو امام سجاد مسترب سو سے بدنیانوگ نا روح پو بیمول تیاریت سو کسل مزمالی تجود بنفسك يا بقية جدي وأبي لنی ببی یادگار نیا پوچی یادگار یارا لچی سوسین کزل مزیان نچو نجوان بو زنده یود اما نی بابا نا ببی اصحاب کن ارزق مرگو بون کن دران دفن مشا نالی زنده یود شو نالت یغبا مدیان نچو زینب اما زینب استسلیتا امام سجاد لتسلیتا
لیکن یک وقت خود زینبی فیق پو استرار حالت فغلو دون من ما زینبی فیق پو کریم و حسین ارگو بوی چند پلالب حسين يرسق مرقبو بو برابر بولزدمس اب حسين نجدا چچزن كسلمز يا حسين غيري مصيبت بكنغوك با يا حسين اما کا مصیبت بکنگو سر مبارک بنا بدن بو جدا چه مصیبت بکا یاری یتیمانو کل کرتل چک دنگت کا مصیبت بکنگو یا حسین اما آخر لدن علي بن الحسين امام حسين ارسق مرغبون كنا اصحاب امام حسين ارغبون كن دفن باس بعض تاریخ محرمی چون اسلا بعض ما تاریخ محرمی چکسما یا چون اسلا دفن بلو امام سجاد با همکاری جوانان بنی اسد کن یمبو امام حسین سخمر گوبای چند پلیوسلو باهر پنا قبر براول شروع بانا قبر چک آماده یدسلو چتق بس یدسلو پتا یوتا دی قبر پسوس چتق بس بن حسین کوریا پوچو پیغمبر اسلام دی ایام کنیانوک مدینه لهم سلام پیغمبر خواب پیغمبر اسلام خواب یانوک یون اللو مبارک اسمی اغرونی کسا سوب کنه یود پا کسلموز یا رسول اللہ ناچی تونگید یار اسمی اغرونی کچیسا سوب یود انزر بنا نا کربلا حسین لنگاری میگیود حسین لقبر تیار بس یوز بین یا حسین ألا لعنة الله على القوم الظالمين وسيعلم الذين ظلموا أي منقلب ينقلبون إن شاء الله دعاتك نعم باشك پروردگارا اللهم صل على محمد وآل محمد بحق محمد وآل محمد بحق الحسين وأصحاب الحسين بحق أبي الفضل العباس باب الحوائج بحق علي أصغر باب الحوائج خدایا عیدین ان سے توسلات کن یاری درگاہ حقین قبول بس یا اللہ خدایا صاحب عزا امام زمان ظہوریاں تعجیل شزد بس یا اللہ قلب متحر حضرت نیا گامی کر آزی گو چو یا اللہ خدایا بحق محمد و آل محمد دنیای گامل سچے شیعان حیدر کراری زندگی بین یدنا خصوصاً ازاداران ابا عبداللہ حفظ و امان جغ یا اللہ خدایا دشمنان اسلام دشمنان قرآن دشمنان اہل بیت نابود گو چو یا اللہ خدایا مظلومان عالم دفاع شزد بس یا اللہ خدایا غیدن لرگلف مؤمن مؤمنات علماء ذوی الحقوق مراجع خدایا دی مجالس کنیا دران سق پر شرکت بین در آخرت سفر بسیتن کم گاما یری مغفرت واسیاں جگہ شزد بس یا اللہ دنیای کا دکسیوتی من پو ایمان ندرسے شی وقسیاں ایمان مستقر ندرسے قیام اللہ محمد و آل محمد شفاعت نصیب گو چو یا اللہ گاسو چک مریض مریضہ یدنا بستر بیماری کا فخصیت پی مرضا کن التماس دعای خصوصی بس دعا بزر خدایا بحق الحسین شفای کامل و عاجل شزد بس یا اللہ خدایا غیا عمل قرآن و اہل بیت معرفت شزد بس یا اللہ تحفظ عزاداری بے غیا عمل توفیق شزد بس یا اللہ تبیین معارف اہل بیت بے غیا عمل توفیق شزد بس یا اللہ حقیقت قرآن اہل بیت مطالب کن شد پی نصیب شزد بس یا اللہ تمام اموات کن گامی فرس حدیمین رحم الله من قرأ الفاتحة